السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ہو۔ جی دوستو، میں تہاݙا اپݨا دوست بھرا محمد فرحان علی، ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے لاڈلا سرائیکی۔ جی دوستو، اڄ اساں حاضر تھئے ہک نویں انٹرسٹنگ مزیدار ویڈیو دے نال۔ بلا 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 بلا، تھک ڳئے دوستو۔ دوستو، امید کرنا خیریت ہے۔ دوستو، ساݙا ولاگ کافی ݙینہہ توں بعد پیا آندے، تاں تہاݙی طبیعت تے پہلے پچھدے ہیں، تہاݙی طبیعت صحت ٹھیک ٹھاک ہے؟ امید کرنا خیریت ہے جی۔ اس لیکن کمنٹ سیکشن وچ ݙس ݙتا کرو تہاݙی طبیعتاں تہاݙیاں کیویں ہن۔ دوستو، اڄ اساں کم سٹارٹ کیتی کھڑے ہیں ساݙے او جگہ تے، میں تہاکوں پچھلے ولاگاں دے وچ ݙکھایا وی ہا، مثلاً دیوار اتھاں پٹی سے تے وغیرہ وغیرہ، اتھاں دیوار دوبارہ ݙیندے پئے ہیں۔ فی الحال میں سلاں ڈھوندا کھڑا، میرے پچھے اوپن تھیاں سلاں، ریڑھی کھڑی تھی بھری تے، تے ہݨ میری واری ہے ریڑھی بھر تے سٹݨ دی۔ ٻیا دوستو، مین ڳالھ، ساݙے اگر چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب لازمی کر ݙیو، بیل آئیکن کوں آل تے کر ݙیو سبسکرائب، بیل آئیکن کوں آل تے کر ݙے، لائک دباوݨ، لائک کرے لازمی، کمنٹ تے ساکوں ݙسیا کرو۔ دلو، اے میرا چھوٹا بھائی، اے میرا، توں میرا کیا لڳدی ہیں؟ اے میرا دوست ہے وے۔ سوہݨے، او پوزا تے ݙیو چا۔ او سوری، پوز ݙیو چا، پوز۔ چھوڑ یار پوز کوں۔ سلاں ڈھو ڈھو تے طبیعت خراب تھی ویندی ہے۔ طبیعت تاں میری خراب تھی پئی ہے، سلاں ڈھونا تاں میں وداں۔ بھرینا تاں میں کھڑا۔ جی ہاں، جی ہاں، نظردے پئے وے سکھی۔ ہائے۔ اچھا، ہݨ میں ریڑھی چھکینا۔ ریڑھی the time آ ڳئے۔ ریڑھی چھکݨ توں پہلے دوستو، میرے چینل کوں سبسکرائب کر ݙیو، تہاکوں ریڑھی چھک تے ݙکھینا کیویں چھکیندی ہے۔ گرمی دے وچ ڈھیر انجوائے تھی ڳئے، ہݨ ریڑھی چھکݨ the time آ ڳئے۔ ویلے ٻہہ ٻہہ تے ڈھیر انجوائے تھی ڳئے۔ گرمیاں اتنیاں ہن کار دیاں، ہک ݙوجھے درختاں دے اُتے ڄالا ہے، ڄالا نہیں پیا چھڑیندا، جتھاں ݙیکھو اتھاں ہی ڄالا ایویں ٹھہہ پوندے، اتوں آفت دی کار۔ چپے کے ویندے بھڄ تے۔ او ریڑھی بھری کھڑی ہلی؟ ہاں، بھری کھڑی ہے۔ ونڄ یار، میرا اندروں کوئی رومال ہی چا تے آ۔ ونڄ بھائی، میرے گھر ونڄ توں آکھ فرحان آہدے میرا رومال چا ݙیو۔ میں نہ پاݨی پیتے بھائی۔ جلدی آویں، میں منٹ مار ول۔ اے ڳیا، دعا کرو ول پوے واپس، امید تاں کائنی واپس ولے۔ دوستو، اڄ اساں بڑے خوش ہیں، مطلب اساں خوش کائنی، تساں وی زیادہ، ساݙے توں وی زیادہ خوش ہو، کیونکہ اڄ جیڑھا موسم ہے، تساں ݙیکھ سڳدے ہو، دھوپ وغیرہ نکتی کھڑی ہے، بڑا وی آئی پی تے پروٹوکول موسم ہے دوستو۔ اڄ بارشاں رک ڳئیاں تقریباً، کل آئی ہے بارش، رات کوئی 1، 2 وڄے آئی ہے، لیکن ہݨ کائنی، ہݨ بارش رک ڳئی ہے، ختم۔ دعا کرنا کہ آوے نہ، کیونکہ ہر روز ایویں تھیندے، سویرے سویرے بارش کائنی ہوندی، 1، 2 the time تھیندے تے بارش آوݨ پئے ویندی ہے فل سپیڈ دے وچ۔ بس ایہو ہی ہݨ تہاݙے اڳوں گزارش ہے دوستاں دے اڳوں، دعا دی اپیل ہے کہ دعا کرو کہ اللہ پاک بارشاں روک ݙیوے، کیونکہ ساݙے سویں غریب لوگ کم تے نہیں پئے ونڄ سڳدے، نہ کم کر سڳدے پئن۔ جے اگر کم تے ونڄے نہیں پئے تاں 1، 2 وڄے تک بارشاں آ ویندن، اگر چنائی ہے، پلستر ہے، جو کجھ ہے، کم خراب تھی ویندے۔ ݙوجھا فصلاں دے ایݙے ونڄو پئے تاں ول کپاس جیڑھی ہے، کپاس دے وچ کھیلاں بھریج ڳئن، یہ کیا کافی دوستاں دے فصلاں تباہ و برباد تھی ڳئن۔ کھیلاں دے وچ پاݨی بھریا کھڑے یار، بس پتہ نہیں کی ٹائم نکلسی۔ ݙوجھا ساݙا دوست، مطلب ماشاءاللہ ٻہوں اچھے دوست ہن ساݙے جام عمران صاحب، انہاں دے علاقے دے وچ خود بارشاں نال سیلاب آ ڳئے۔ اللہ پاک، انہاں وی دعا دی اپیل کیتی ہے، اساں تاں دعا کیتی ہے، اللہ پاک انہاں تے وی رحم کرے، ساݙے تے وی رحم کرے، ہر مسلمان تے رحم فرماوے۔ ساݙی تاں ایہا دعا دی اپیل ہے کہ تساں ساݙے کیتے دعا کیتی کرو۔ اتھاں فصلاں کپاس بالکل ختم تھی ڳئے۔ ہاں، ہک فائدہ پئے کماد جیڑھا ہوندے گنے دی فصل، او تھوڑی ہٹ تھئی ہے، کافی ساری تھی ڳئی، مطلب ماشاءاللہ اچھی نظر آ ڳئی ہے، رزلٹ اوندا اچھا نکلا ہے۔ ریڑھی بھری کھڑی ہے؟ جی ہاں، بھری کھڑی ہے۔ چلو، وینا میں ریڑھی چھکینا۔ اے ریڑھی چھکݨ ویندا پئے، ݙیہدے ایندا جلوہ، کیں طریقے نال اے ریڑھی چھکیندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی نرالا انداز ہے انہاں دے ریڑھی چھکݨ دا۔ اے سئیں کاریگری ہے انہاں دی۔ 6 سال تھی ڳئے سکھدے سکھدے۔ او ابو میرا کھڑے۔ اے جیڑھا قمیض لائی ودے نا دوستو، اے میرا والد ہے وے۔ تے نال ساݙا مزدور ٻیٹھے تے۔ جل، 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 کیسے ویڈیو ودے بݨے۔ تے کتنا دا پھنڈے کر کے کیمرہ ذرا میرے کول چاہے چھک تے ونڄو تے تساں آپ دا بھرو، منٹ مارو۔ بچے، بچے، بچے چھوڑ دو، بچے، بچے ضد نہ کرو، بچے، بچے چھوڑ دو۔ کیا تک؟ ہلا، ہلا، ہلا۔ منڈے گا۔ زرکوا وروره، مسلې مه کوه، هلته کار کوي. چیک، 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 چئی پٹ۔ یار، ریڑھی چھک تے سٹی آویں۔ مہربانی۔ سٹ آویں، سٹ آویں۔ اے دوستو، اے یکیاں سلاں اساں ڈھووݨے، ساݙے تے عذاب ڈھے پئے۔ اے ݙیکھو، سارے سلاں اساں ڈھوسوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، پتہ نہیں کیا بݨسی۔ چھک ہݨ۔ ہائے اوئے، نہ چھک، چلو میں چھکینا۔ ݙیکھ سڳدے سائیں کو کاریگر بندے کوں۔ ݙیکھ سڳدے سائیں کاریگر بندے آندے پئن۔ چلدی تاں موݨی نہیں بس ایویں۔ ہاں بھئی، ریڑھی دی طرف ٹردے پئے سے۔ انشاءاللہ۔ ہاں، ریڑھی بھریسی وی ایہو تے ڈھویسی وی ایہو۔ جی، میرے پترو، میرے کوں پتہ ہے سختی دے ٻال ہے تساں۔ چلو بھائی۔ ریڑھی۔ ہݨ بھرو چا۔ ایویں چھکی ونڄو نال خیر دے۔ ہݨ تے بھرو چا۔ اڳاں ول جیڑھا سسٹم ہوندے، میں چھک گھنساں۔ فی الحال اللہ حافظ۔ بھڄو۔ ݙو ریڑھیاں چھکے، پسینے پسینے تھی ڳیا۔ ونڄ ساݙے گھروں کلہاڑی چا آ، ونڄ، ونڄ، بھڄ، بھڄ، بھڄ۔ ویندا پئے ابو، ویندا پئے۔ چاوݨ ویندا پئے۔ ہائے ربا۔ اچھا دوستو، تاں امید کرنا تہاکوں ساݙی نکی جئی اڄ دی اپڈیٹ، اڄ دی چھوٹی موٹی جئی، ہائے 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 ہائے، چھوٹا موٹا جیہاں ولاگ تہاکوں اچھا لڳیا ہوسی، امید کرنا۔ جے اگر اچھا لڳ پئے تاں ول چینل کوں سبسکرائب کر چھوڑے، بیل آئیکن کوں آل تے کر چھوڑے، ویڈیو کوں لائک کرݨا نہ بھلائے تے کمنٹ اچ ساکوں ݙسائے کہ ساݙی اڄ دی اپڈیٹ، اڄ دی ساݙی چھوٹی موٹی جئی لبار وغیرہ وغیرہ تہاکوں کیویں لڳی ہے۔ تے ہک ٻئی وی گزارش ہے، ایں ویڈیو کوں 1K تک تاں لازمی گھن تے ونڄائے۔ ٹھیک ہے دوستو، ساکوں اجازت، ملدے ہیں نویں ویڈیو وچ۔ اللہ حافظ، بائے بائے۔